نيسوينغ با سقان تيكون يعني قدال با فيديو نار مجاك سوطا يا تقال دي انا سيمان نا بقرة تاري ميسوك ناك تامي يان بيسون ني بقرون ايين يان بيسون مو تقال دي يا كوبي باقسان تاري ميسوك ايينوك نيمن كوبي راتران كو ديان فيديو خارك نا مانرق جازوك والاق تلقاي جوك مو تقال دي نوغاران كو ميسوك انا باق عباق جا مو تقال دي يان نوغمان نجوك راسن ارو كاري ارو كوبي كوسان اونايا مانغا تامسان مو كاري جات لكوا بانجي جونا ديجي مان مان بريغا اكانجن مو ين بيسن ديجي مان ين مامون موي دابا برنزا مامون ما غبن كوبون جا ين كوبي راسن غتشاك ين بيسن هان ين تودن انجوك ين باجي جوزولان ايغنوك ين توشي بازيان انجوك ريفاين بونجا دالدي ين توسا دالدي ديگه من ريفاين شي ريفاين نونجا نيمن توشي بازيا تا انجوك مانسنگي بيجاك سونگنا جاكال باتا اني توشي داگه من ين خلابا نانجا هولدي بفونا نانجا ين بيسن ين يالو خلا رقايا مامون مويدا بابرنجا ين چامن رنگناغتا داو سالو بازيان차대 착송 아이그녹 두 동자 그리고 차가 착놓 수공 1 응 아이그녹 차 아이그녹 칼라가 착가 착딱게 바지 나갔다는 게 와알카 쓴니 온라인이야 마이나노 바 와알카 타 락기 온나 오데 코삭 코삭 칸마이겟 모는 아치나 메 문제와 우리그만 와알코데 심무도님나 로플레모 샹 나갔다는 아모 파지앙 나갔다는 아 카스니 님은 어디 맞담데 만로 라인죠 칼라데가 착죠 슬죠 어디 얀 감콘 파지앙이 라인한 되게 납산다켄 코비 다우다 코비 반다 코비 맞 맞던 어디 도와모 수공 알아스랑 바박이 낭자 코비랑 만낭자서 구사라스랑 코바박이 나갔다는 아 어디 라슨 방기전 오바 코비 방년 오데 와노 아야 또데 방 앙자 인족 방 아예 다리만 나 인족 토바드 브라 인족 오니 그만 방기자 방기자 스캉 아 인족 아 와로 데 카슨 요 나 인야 원 다쪽 바지 쇼팅 쪽 클래스 문나이 맞춰다 이거 업 갔다 이쪽 문나이 쪽 얘는 네 차바 박사 치르 만족 네 거북 거다 땡쪽 게스 거북 업 갔다 이쪽 다데완 차튼이랑 데 다리 저조광아 바스고바 바크라멍 차나 다리 바 차튼이랑 고방아 다리 메소 같겠네 근데게 문 달량아 다리 저족 소스멍 장아겐 중아 근데게 문나 토마토 소스멍 장아겐 수국 인가야 당데 니문나 차가 착멍 하릉앙아 이게 녹 장아 이게 녹 만족 만족 자름 만족 그럼 부족 조근옥 조수 조수 자리 날 잠깐 뭐 아마니 안 오노 자네 부족 자네 바부족 노노 왕니 아마랑 도그녹 녹마족 토나빠 하족 능아지 토나크라크라 하족
ساترين دي تاري جزوك چا لال چا مغر رانا اگنو بابا آلتا يبابا بابا بابا سلام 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 بابا ما تشرب يا ما تشرب يا ما تشرب يا شلال شمال سوق زغمو بابا يتقى تعجب